اوکے، گنوکانی جنک۔ آہاں نشتہ ضبط سر، انی پرمائشے ضرور کن۔ پیسہ شمئے پتاں داتا بوشتن۔ طوفانا شمارا۔ گنجاتون مرنی گما مکا مرچی روچ ترندیں باز۔ آدڑے کہ روچ ترند کتا، روچ وت ترندے۔ من والا پرماتا روچ والا کہ روچ اللہ تبارک تعالی کتا، روچ کے دگرانی سر احسان نہ کنگے۔ مارا وہ ساری درد کشتے کہ میں دائے گا۔ جاتون مرچی تئی میدہ دلدے کٹک مار، تیجک مار، میں ہچ خرچہ نہ کناں۔ شیری شارے ارتا بے سودائی لگی کونے، اب رو جگے ہمشی۔ آپ شے بس اچھا خرچہ مہ بی، لیکن خرچہ بی رمضان مائی۔ تئی مات پیرین، آ لوٹی، ما نہ لوٹی۔ دپانی پچکا اثر بی نہ بی، چی کتا، چی نہ کتا، ما نہ کنی۔ من ءَ مگو، برتی مات ءَ مگو۔ من نہ لوٹانی کہ مات اثر بیچ ورا، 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 ورا۔ پیری زالے وا، وا، سیر نکا۔ ارے، چشی رڈ، اچی بچے، اچی ماتے۔ تئی مات بھی رڈا، تئی پت رڈا، تو دگرا بھی گوشے گنجاتی۔ ارے، شپے پہ من گرس دنیا نیستی۔ منی پنک مات پت کا گرسا، تئی مات پت، منا چے پتر منی مات پتن چے۔ چنے بکی آیا، پنڈگے رسیتے، صحیح میدان آیا، راشن بارے میدان آیا، چے، چے نکرا تئی خاندان والا۔ تئی خاندان چے پونزا گر، توبہ، پیستگے چماٹا بٹاٹا ہیں چے، واگو ہیں چے، کوڈال دتانا چے۔ برو، گنوکانی جنک گنوکیں، گنوکانی جنک گنوکیں۔ کیا گوشگے؟ کیا گوشگے؟ منی مات پتا گوشگے تو؟ ہاں، تئی مات پتا گوشگے، تئی مات پتا گوشگے۔ اما بیا، اما بیا، اما بیا۔ انا، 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 انا۔ وتی ماتا بیا۔ حال دے ماتی پتا، حال دے ماتی پوری خاندان، حال دے ہرچی زامے جنگی برے جنے۔ او برات بی بی بچل روگا وار تئی بزگی۔ او سر بچہ وار بزگی و زال چپداری۔ زالا بزگ کتا ایر کتا برے وا ٹکت نکنا کہ پاد بے آیا جارا چے کرگے۔ او پاد ڈبا دا۔ بس، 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 چپ، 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 چپ۔ ترا چی بیتا، چی بیتا، ڈڈا چی؟ من ترا گوشتا نگرانی تو زور گوشتا بگری۔ اے بڑا بارا وار، تو بکو منی گوار زندگی، بزگی، ویرانی شتری، لیکن نظرتی بیترا، کدری بیتگا بیتا کچکے، کچکے، منی گوار زندگی بزگ۔ دیرانی بچاری کارے کا کار پورکا ترا برو چوپگی جنگی۔ ہرتگی کارانی کرک با۔ منی چک جتا گلینتگی۔ اری جتگی ڈڈو، رسول بس گلینتگی لوگا چے۔ او ہے، منی سر بے با، بچاری گوار زتکی دردے دوئے، لیکن دردی دوئے لے، او پی گئے میں ترا داتگے۔ ورور دے گرانی ماتا بھی حالی دیا۔ نن، نن مرو۔ اے سی بابا کوشت بارا ہو۔ او ہتا باتے گوتیا پدا۔ السلام علیکم پلیں چاروکاں۔ امید کرا اللہ تعالی گورا ہر جائے بیتے خوش بیتے۔ لائک بکنتی، شیئر بکنتی، سبسکرائب بکنتی۔